غادي نكملوا داك الاستثناءات اللي كان لقاوها في البار ديال بروميي جروب، في البريزون، في الباسي سامبل، في الامبارفي او في الفيتور سامبل. الا كانوا عندنا دي فارب في الاخر ديالهم تي او ا كوم لو فارب جوتي، اذا الا صرفت مثلا ونطقت بداك لو او كنكتبها بان سول تي، ولا ما نطقتش بلو او كتسمى ان او موي، جو جيت، جو جيت داك لو او ما سمعتهاش، إذا كنكتبها بدو تي. بينما نو جوتون فو جوتي، نو جوتون نو جوتون كنكتبها بان سول تي. إذا لو فيرب اشتي ما كياخدش دو تي، ولكن كنلعبو على لاكسون. جاشيت، تو اشيت، إل اشيت، عندنا اكسون، ولكن في نو إي فو عندنا نو اشوتون. اشوتون كنطق ب نو اشوتون نو افير باغ اكزومبل، كنطق بلو بلو او، إذا كتاخد ان سول تي. لي فيرب كيون إي أو R, comme le verbe supplier, prier, etc. Un mouchkil wahed fi l'imparfait qui y khod de zi fno et vous. Nous prions. Bzaf nas li kitsalo kiqolo علاش غنديرو de zi حيت كاينه اي ديال لو فارب وكاينه اي ديال لا تيرميناسيون. حنا ماشي سوقنا، هذه القاعده طبقنا عليها القاعده. اذا نو بريون توجور نوتر ديو، ولا فو بريي توجور فوتر ديو، اذا غناخدو de zi. بينما الافعال الاخرى غادي تبقى عندهم اي اي اي، هذيك الايد الاصليه ديال لو فارب، ما عندناش مشكل. الفارب اللي عندهم في الاخر ايغريك او ار، غنشوفوا فوقاش غادي هاد ايغريك غتغيب، فوقاش غادي تحضر. في لو بريزون كتحضر لنا في نو اي فو، وفي جو او تو ايل ايل و ال افيك اس، ايل افيك اس و ال افيك اس، كنعوضوا ايغريك كنعوضوها باي. Par exemple, je paye. Je paye. Maintenant, Y. Toujours mes factures. Et là, on a je, Benoît, on voulait tout le temps, nous payons. Hein? Toujours nos factures. Quand on a fait ça, les factures de nous. Le futur simple, on a fait Y. On a fait Y. On a fait Y. On a fait par I à toutes les personnes. Et là, on a dit, je paierai, tu payeras, il payera, nous payerons, vous payerez. Ils payeront. Bien, madame, parfait. Et le passé simple, l'axe dit le futur simple. Nous avons le Y, qui est le I, ou nous avons le Y à toutes les personnes, ou nous avons le I. Exemple, alors, je payais, nous payons, c'est l'imparfait. Je payais, nous payons, c'est le passé simple. Nous sommes là, Yarbi, je connais ça, nous connaissons ça comme maintenant. Au chocolat.